كنشوفها كيف الشوك ونتايا كيف وريدة. غنعمل ولادي كيف ما كان الوالدي عمي. خوتك في الله اللي بدون كل بدون موت الفدا. شكون وين المهم الصوت ديالها بودو كيغازني. شكون وين المهم عندي جوج راه عندي غير وحيدة. نطلب من الله من والديا جامي ما يحرمني. فضل الموت ولا نتحرم من الحنان د الوالدة. نعدم في الشر نبقى ديما فرادي نخدم. كاينه شكايه ديال المواطنين غنبحثوا فيها اليوم. خليني نهضر، خليني بالعام راه كاينه هنا الشرطه كلشي كيدير ما كاين انتقام كلشي عندنا الفقر في انتهاك حرمه اشخاص ما كاش هذه يصوروا فينا العام قبل هذه ما كنتوش لا عندنا ماشي كناش هذيك شي حاجه جدها. كاين الفيديو ديال 1 مليون راه كاينه محضر غدير فيها ما كاينش مشكل. عندهم فون يدخلوا معنا العشره تما لو كان اليوم رانا في حقنا معليش اسكت خلينا نهضر سي بون خلينا نهضر راهو اليوم خلاص المباراة كان شويه زعاف هكذا خليهم يروحوا عندهم لازم يجي الطريق يدخلوا معنا في الطياره عندنا شويه الطياره الى فيديو لا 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 سهله صاحبي يروحوا يجيبوا لنا لي فيلم اللي يولي بارطاجي من بعد جيبوه هنا قبل جيبوه لنا هنا عندنا باسكو عطيتوا لنا وعد. بس سقسيك هذا شكون اللي شكا شكون؟ يعني كملوا لي شكا الصحافي اللي صورنا شكون اللي شكا؟ الصحافي اللي صور كمل عطاو لنا وعد عطاو لنا وعد باللي ما تبارطاجيش في فيديو وشفتوه وعرفتوه وشفتوه كي جبتوه من هيك جبتوه خرج من الباب اللي من هيك قلتوا له باللي عطيتوا لنا وعد باللي ما تخرجش هذاك وراه ها نروحوا ومن بعد قاعدين نحيد لي فيديو. لا مانيش انا هذا Oui, bien sûr, la CAN, ça y est, c'est fini. C'est triste que ça s'arrête sur un quart de finale. J'aurais aimé aller plus loin et essayer d'en gagner une deuxième. Et on sait comment c'est très difficile de gagner des Coupes d'Afrique. Qu'est-ce que tu veux dire sur le terrain, en dehors du terrain? Non, la vérité, la Coupe d'Afrique, c'est pas facile à gagner. Et déjà, on en a gagné une, nous, notre génération, c'est incroyable. Là, maintenant, cette génération, il y en a beaucoup qui ont fait que c'est leur première CAN. Ils sont obligés de passer par ces moments-là. La barre était haute ce soir. On est passé par des moments difficiles avant de la gagner aussi. Mais voilà, le football est fait ainsi. On sort la tête haute, alhamdoulilah. On est triste pour nos supporters, pour nos familles. On va pas se mentir, l'arbitre... j'aime pas parler de l'arbitre, mais... Le pénalty aurait changé la physionomie. Il y a le penalty déjà en première, carton jaune, il donne des cartons jaunes très rapidement. C'est pas ça l'excuse. On a vécu ça, on peut dire, on a vécu ça. Oui, c'est pas ça l'excuse, mais voilà, tout le monde a vu de toute façon.